فرمان يوز دنیا چا آلا چو زانن يوز دنیا چا بن خدر چو بہتر زانن يوز دنیا چا بن خدر چو غرط زانن جوانا اللہ تبارک و تعالی کی فرمان قرآن کریم اس اندر اذا السماء فطرت رب فرمان يلب آسمان پھاٹنا کیا پھاٹنا آسمان سلطاس نیری ال دماغ نیری ال پھٹی آسمان مگر پھاٹنا منول کسا شس ذات ذل جلال حضرت اللہ تعالیٰ انتو گوڑا ایسی واضح کری دون اس لیے کر جنا چیز سیدن محبت کے اس چیز پھنا گزن وول رب کرن بیون اذا السماء فطرت و اذا الكواكب آسمان بڑیم تارک زمین از بڑوالک اللہ ایمن تارکن وچت دل شوی سکون میلن شامس ایمن تارکن وچت دل شوی قرار میلن شامس سجوک شامس آسمان کن نظر تراون سجوک شامس آسمان کن نظر تراون ستین دل شوی کیا گسن خوشی گسن مشرت گسن اللہ رب فرمان ویدل تسرت يلبى آسمان برطارك منوالك وإذا البحار فجرات رب دبا يو سمندر وشن خاطر صدورات شو قصر دبا جو غائب بيما سمندر يلبى بيز بيدن وائب ردا يم سمندر چلر بطلا فانس فوتو يمن سمندر چلر رمل رب چی فرمامن يل قیامت پر باگش يل قیامت دو وائج آنو نان پروردگاری عالمین دبن يوئي سمندر حجر نبر يوئي كر سلاب شکل اختیار يوئي كر دنیا سنیست نابود يوئي كر دنیا برباد وإذا البحار فجرات رب دب يلب سمندر سادر کر اے سمندر نیر پن حرکت من نبر يلی حرکت من نبر نیر پتا دب اب بچا لیکن بچنے کی کوئی جگہ نہیں ملے پتا خطاب سے پہاڑن پر رب جی دبن تو جہاں بھی جائے گا آخر تجھے مرنا ہی ہے آخر تجھے میرے پاس آنا ہی ہے آخر تجھے میرے دربار میں آنا ہی ہے رب کرن بیوت فرمان وحید البحار فجرت علمت نفس ما وحید القبور بعثرت رب فرمان پتگر بیمن سمندر چم یل سمندر نیر پنی اللہ رو من نبر یل سمندر نیر پنی حدود من نبر رب کرن بیان وحید القبور بعثرت ان پت من بیمن قبر وال یہ مجمد انسان ات کیا کر خدای گوڑی دنیا سرسی خان یل سری پارا سے ان پت دے پروردگار من قبر وال وحید القبور بعثرت اے قبر المزارم تراون والو اے قبر المنشگن والو تلاگے چو بیدار یلیم بیدار گسن خڑا گسن یلیم قبر من نبر نیرن یم دبن رب کائنات اس مولا یکل دو اور گس آواز جو ہویا چو قیامت دو جو ہوئی چو ایم پدم ایک برور دیوار علمت نفس ما قدمت و اخرت ترم ویڈیو یم دنیا پر تو آئیو تت کیا تروو یو کن تو آئیو یو کیا ہونو آئی کجیب دنیا من رب دبیگ یم دنیا پر تو آئیو تت کیا یو کن تو آئیو یو اور کیا یم دب نز خدا آئی بنو مکان سپور بنو حمام کی تھلس پیلنگ تکرس ادل جار تلیس باقی چیز تلیس رب دبیگ وہ تو اپنے لیے کیا ہے میرے لیے کیا لائے ہو صاحب نومد بن آرام خدر صاحب نومد بن روز خدر صاحب نومد بن بچن ہین خدر تلا میں من یور کیا ان دربار ساندار فرما مجد بی اللہ اید بیانی خدا یا یہ میں انوست ان مگے یہ میں کرنوست کن مگے اے میں رب یہ میں چیز دربار اس من انوست کی سامان ایشن میں یہ مہیا اب اے میں جوانا میں بزرگا رب کائنات چی فرما دمتا لگ دی دنیا اس پت میں جوانا یا
چھے اکھ تماش یا چھے گنن تماشا اکھ مگر تمن متقین ہن خاطر چھ سوئی گھر بہتر یس اخرت گھر چھ تمن تقوا والے ہن خاطر چھ سوئی گھر بہتر یس تقوا والے ہن خاطر چھ سوئی گھر بہتر یس گھر یت قبر ون علم دارن کیو چن قبر چھ پوش زمین شیر قبر چھے مگر کہن گئی صاحبو چانے میرے کہن گئی زیرے اللہ مدا کر دیا دنیا سی دن محبت میں آنی جوانا رب کائنات آچی قرآن کریم زندر فرماو بدنی علیہ قیامت برپا گچی نچوئی پنجل مالس نش اللہ مال میں آنا نچکنا پرزناون یوم یا فر روز مرحومین اخی دبنی امدو بوئی پنجل مالس بایا نچکنا پرزناون بوئی دبس تو کہاں سے آیا ہے کہا کرنے والا ہے میں تجھے نہیں پہچانتا نمال پیسے یا چیون ضرورت دبس بایا آخنی کی چمپار بگسا جنتس یہ بوئی دبس اور واپر حضاتا چھک آخنی کی سانس میں جاچے یہی نہیں کی پر میں جتا بجا گسا جنتس دبنا جا سر سری پریشان یا میں فر المرعوم ان اخی و امی و ابی و صاحبتی و بلی لکل امرئ منہم یومئذ شان یغنی قرآن کریم فرماون بوئی چل بوئس نش بوئی چل کوری نش نچو چل پنس نہ اس دن باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا ستارے اٹھ جائیں گے زمین کو زلزلہ ہوگا اذا زلزلت الارض واخرجت الارض رب دا میت زمین از برچ لڑے چو کرن یتمیونی رب جی فرمان اذا زلزلت الارض زلزالہا یک دو بی زمین نسنامن یک دو بی زمین ریزا ریزا کرن و اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض افضالہا یک دو بائم زمین مزی بور نبر کڑ یک دو بائم زمین مزی مرد نبر کڑ و قال الانسان ما دبنی انسان دب سانی خدایا یت زمین اس کیا گو یت کیا اس قرار یت کیا اس سکون اے سانی پروردگارا یہ زمین کیا اس ایک سی جائی ٹھرم رب دب خدایی کو ٹھر خدایا چو قیامت دو اللہ دبن گاو دو چاون واجن آئیس گو چاون تو قیامتی مزور کرن وانا اس مزور کرن تو قیامتی سری آسن پنجن کارن من مہر تو قیامتی اینوان جوان ام قیامت کی خطر ام گھر خطر کیا چھت سے تیار گرمت یہ گھر بناونا خطر کیا چھت سے گرمت تیار دنیا سے اندر ادگر اسمان کیا چیچے نیون میں آنی جوانا علی فرمو محمد رسول اللہ انسانا نمان تک سے کچھ چیز چی اسناون نمان چا کچھ چیز چی اسناون کیا جی قبر چی انسان دوزمت پانچ لٹ آلو دبا یہ قبر چی وانا نکیس انسان سو اسن والا او گناہ کرن والا باچہ سے اینگا ڈھون گر یورا انچ روشنی سوچ باچہ سے نولنس گگرن ڈھون گر یورا انچ سامان سوچ یہ مس مولیس ممر گئی مکان بناوا یہ مس مولیس ممر گئی پن انجائی سمالا یلیوی مول مرن انتظال کرن امسی جی بچ ونن کرون سا دفن کالائی کرون دفن صبح بٹراون کیے یدو فضا آگر آتا دل بیئی ات مکان ساندر امی کرون بدر بی لوگ ات مکان دفن نا یو سوٹی تام ونچون امسی نی خطر یہ گارے اگر دون دون ات مکان اس ملتا ون خبر مشک ماما جس خبر پرون در پیسا کا نا پیسا کا ونچین جل رٹن جائی شرپن جائی سکو شس دنیا زمد اگر تھا ون خبر مشک ماما مگر شرپن جائی چس وی کچ ایت کبی مل نبی پاک علیہ السلام من فرمو دبن اگر گناگار آسی اگر بین مجھ آسی اگر شراب چون اول آسی
علم اس قبر تام چھ پنن مول پنن بوئی پنن یار پنن رشتہ دار سیت آسن علم اس قبر من تراون یہ قبر چھ ونا پروردگار ربا یہ مطلال تن مے منس خدایا یہ مطلال تن مے منس اور چھس گژھا آواز اے قبر کیا دلیل یہ قبر چھ ونا میں ربا بس پاک زمین مگر ہن جو عمل او گئے از منا پا خدایا بس پاک زمین مگر ہن جو کر تو تو گئے از منا پا اے میرے ربا بس منزا زمین مگر ہن جو کر تو تو گئے از منا پا اے نان جان یتر چدنے دی کریے قبر جواب اج مرن وی زنانا یتن سو عمل عائش نبی پاک علیہ السلام نے فرمو یلی گنا غارت قبر من چھ من پران ان نان محبوب علیہ السلام دپن می چھ پنن مول دنیارن بای دنیارن یار دنیارن دوست دنیارن ہم پتی یلی می قبر بند چھ کرن لاد بند چھ کرن مل چھ استراون دپن میت چھ نیرن مالن ہز آواز بوز اس قبر من شنگت چھ آسن حضور فرمو یہ چھ بوزن یمن نیرن والن ہز سری نیارا تنہا چھو روزا یوہی یوسط قبر منز ایچ پویت کن کرک دیوان پنیل بابس باب میانا بگترو تزیب تنائی مخان ساندر من دفع نسید واپس اور چھز گسن آواز ہو آواز دن والا چھوین آواز نہ بول نازنا ملات سا کر دنیا ملاریا بد کئی ملات سنا تو تن یا دنیا سمز پر وردگا ملات سا تو پت زیر دنیا چھو روزن وہ نا رب نا فرما من علیہا فان میں من دات سکن چیزن کرنو من دنیا سے محبت میں من دات جو سینا قرآن واضح برکن واضح دلیل سجائز تھوتن غریبن کن نظر سجائز تھوتن مسکینن کن نظر سجائز تھوتن دیمن بیمارن کن نظر یم دنیا سمز آکھ ایک سن محتاج یم کر گئی دیمن ایسا چی بیمار ایس کر دو مدد یم کر گئی دیمن بیل مگر بیڑ وینکن دبن ایسا چی بیمار ایس کر دو مدد اللہ میانی جمانہ میانی عزیزہ میانی بایا تلامیں کیا کرت نتی من سے مدد تی من یتیمن تی مسکینن کیا کرت مدد حضور علیہ السلام فرما یلی مسمائی تا شو قبر من تراون یو بیت کی دیون آلو بابا میں کرتا یر قبر من نبر میں چوی دھام گیا سن یت قبر اندر اور چس ہر شک ملک ونا او تو کرنے والے آج تیری آواز کوئی نہیں سننے والا ہے اوی عثمان غنی زنوران رضی اللہ عنہ قبر پر ودان اشتراوا ایمی سیمان پنن یار اے عثمان زنوران رضی اللہ عنہ سوی چھو ممبر از جڑس نسیت آسن کرن مگر یوتا چھکنو ودن ممبر پاکس بیٹ یوت سید مزار از بیٹ چھکو ودن دل خطو میں نو یارو میں چھو بیمن یاد نبی پاکن ہوئی فرمان حضور و فرمان دکن گوڑ نکی امتحان گر چھ یہی قبر یہ میسی آسان گئی تمیل گسن یہ رویل مراحل سے ہی آسان ان قبر خدر کرتا ہے یہ میانی بار تروری مگلے سجی وری مگلے پنسا وری مگلے نمن بزرگن مگلے ست جید وری اڈن منکس دوئی چھ باقی اگر ہاتھ وری دکڑی آخر کوٹ چکا چھو شنا رب کرن بیان و عمل حیات دنیا الا لعب ولعب دبنو دنیا دنیا کرن والو دنیا چی صرف آکھ گدن تماش شاكنات اجدو حنا شاكدو اجدو فتن هو شاكنات اجدو فتن اشتبا قسم الله بل كي فرموك تمن مؤمنا خاطر تشوي غار بيتا كوز غار تمن مؤمنا ان خاطر تشوي غار بيتا بي جاي كو ربي كائنات البيان ارزيتم بالحياه الدنيا من الاخره كيا توحيد زوا ترجيح اخرت کے بدل کا کیا توئی گئے وہ آخرت کی بدل رہے دنیا کی زندگی حالانکہ رب فرمان فما متاع الحیات الدنیا دبنا یہ دنیا چن کین سوائے کین سن دوہن ہند مہمان یہ دنیا چن بلکہ کین سن دوہن ہند فی الاخرت الا قلیل اگر یہ دنیا چین میانی جوانا کا حیثیتی تھما یہ دنیا چین رب سے بار گائے اندر کا وقتی تھما نبی پاک علیہ الصلوۃ والسلام پر بیان فرمو کہ دنیا اس متعلق نبی لولاک علیہ الصلوۃ والسلام فرماما اب دنیا سجن المؤمن فرمو کہ دنیا چھو مومن سن خاطر قد خاطر کمن ان خاطر مومن سن خاطر چھو دنیا و جنت الکافر کافر س
سند خاطر شو کیا جنت حضور علیہ الصلات والسلام کرن بیان یت یود نکے نبی پاک علیہ الصلات والسلام پر یہ دنیا اس متعلق بیان فرموک والله مد دنیا فی الاخرہ الا مثل ما یجعل احدکم اصبعه هذه واشار یعی بالسبابة في اليوم فلينظر بما ترجع نبی پاک علیہ الصلات والسلام پر بیان بخدا دنیا آخرت کے مقابل محض اس طرح ہے دنیا چیت پیٹ نبی علیہ الصلات والسلام کی پیٹ کون شخص زنترا یہ دریا وسمن کیا حضرت یحییٰ علی نبی علیہ الصلات والسلام فرماوا کون شخص زنترا یہ دنیا صدر کیا فرماوا حضرت یحییٰ رضی اللہ عنہ انتر پانی انگشت مبارک دریا وسمن اشار دیت نبی حضور فرمو اگر کون شخص ترا یہ دریا وسمن کیا انگشت ترا یہ فرمون ات انگشت کوتا آب لائے کوتا لائے دپیو نا آسرز برابر یہ دریا بس مز تراو انگج یہ لی انگج ایمی دریا من واپس کھاڑون آب کوتا لائے دپیو کین مال آئے فرموک حضور علیہ السلام فرمو یہ چھو دنیا نبی پاک کو فرمو دپوک دنیا چھنے دنیا چھن کے اس لیے دنیا سے کرزم محبت نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو رب فوالله للدنيا أهون على الله من هذا عليكم رب بخدا يتبور دنيا بايلش شو حقير بلکه شو خدا يسنش ام خود زاد حقير دنيا اگو دنیا آسمان کنسی آسن کہیں کیا آسن روزن کس آسن جائے کھن کت آسن لاغن کت آسن پلو یہ دبی دنیا شن کہیں امس نشن یہ بڑ کت مانے کیا امس شن کان چیزی بیابو دون جہانن ہن بادشاہ آسن دون جہانن ہن سبو جناب محمد اللہ تعالیٰ یہ سمائنے والا سوف یوتی کا رب کا فترضا اے نبی علیہ الصلات والسلام رب اوچی دبن ان قریب جمعی توب یہ سب سنے کیا گا تک پتہ یہ شخص زانو دنیا حقیق یہ شخص زانو اور یہ شخص زانو دنیا اسمال پنجس شکم مبارکس کن یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھو ایک دو چار پائی پر آرام کر چار پائی کیا اس خضر دیلن ہیلز چار پائی کمانی فرمان نبی پاک علیہ السلام چھو تشریف فرمان آرام ترویا ربنی الحضور علیہ السلام خود وجہ بیدار گئی ایدو جگ نبی پاک علیہ السلام شان مبارکن ختمت اللہ کیا ختم یعنی نشان ترمید کات جسم ناز نین استات جسم ناز یت تریب گئی پروردگار تات جسم مبارکس یت من خدا ین مازا غر بسر و موت غا تات جسم پاکس یت من خدا ین مما ینتی کو انی الحوا ون من جوان تات جسم ناز یت من خدا ین و دعا فرمو پروردگار واللیل اذا یغشا والنہار اذا تجلا تات نسم جسم پاک اشلا خصمت اللہ